ڈاکٹر صاحب، ہاں۔ من دو ٹیسٹ بکاں، یکی ڈینگی، یکی ملیریا ہے، خطرناکیں بیماری ہمیں دوئینا۔ واجہ پسند۔ ہاں۔ منی عالم بلے ترا روچی مکسکاں وارتا، روچی مکسک ٹیسٹ بلے کاں۔ ماشاءاللہ تی دپا گون بگیجت کہ روچی مکسک باتا اترا نبی۔ بابا روچی مکسک مرچاں چہ شپی مکسکاں گنتراں۔ شنی زار انچو بازیں۔ تو ما کو گل بیتا کہ روچی مکسک شتر ہے۔ نہ، شنی زہر جلدی پہلی روچی مکسکانی۔ ہاں۔ او۔ ہاں، بلے۔ روچی مکسک ٹیسٹ ہے بکاں۔ روچے گا شپے گا دوئینا۔ دوئینا کنا۔ او دوئینا۔ او۔ ڈاکٹر صاحب، ماشاءاللہ، تی بی پی چیک کنگے ہیں؟ کنگے، او۔ چیا ہے تی بیماری چیا؟ ملیریا ہے۔ روگرے ڈینگی نہ ہو۔ گندے۔ ملیریا شر ہیں۔ سلام گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات ہے۔ دا ملک آباد ڈاکٹر صاحب یا کلینک ماشاءاللہ پچ کتا۔ آئی پیس انچو سستا کتا کہ ہرچ غریب اتک بکاں 300 روپیہ ہی پیس ہیں۔ ماشاءاللہ، بایدیں ہر ڈاکٹرے کہ علیحدہ کلینک پچ بکاں، پہ غریبان واسطہ ہمینچو پیس بگی تاکہ غریبی مردم آتک بکناں۔ ادا کجائیں؟ ملک آباد؟ ملک آباد کوش۔ کلینک نام چی؟ النور کلینک۔ اللہ مدہ بیائے، مثلا ٹیسٹ ادا ہستیں، ملیریا ٹیسٹ ہستیں، ڈینگی ہستیں۔ ماشاءاللہ، باز جوانیں قابلیں ڈاکٹرے، ہر جاگہ سرجنے۔ ڈاکٹر نور صاحب نا؟ نور صاحب۔ ڈاکٹر محمد موسیٰ بلوچ۔ بلوچ۔ سیول ءَ بھی نندی۔ جی ہو نا، سلامت بات ہے ڈاکٹر صاحب، تو 300 کلدار وتی پیس کتا، میں وڑی غریبے دات کاں وتی ہما ٹیسٹاں کت کاں نا۔ پیس وشیں پیسے۔ غریب مردم کے فری بیچارے نے۔ ماشاءاللہ، زبردست، زبردست۔ فری بیچارے۔ ڈاکٹر صاحب، سلامت بات ہے ہر وقت۔